درود و دراباتت من قاضی ریحانه شما گوش دارده بلوچ راجی زرمبش دزم بیر نمی یکشلیں جهد 38 سال مروچی سرجم بیتا مروچی 24 دسمبر و 24 دسمبر بیان میں بونشت ایرکنگی روچند 24 دسمبر 987 بلوچ نو دربر گل بیتم بیسوے پیسرگی باس کا بلوچ نیشنل مومنٹ بیان میں بنیاد ایرکڑ آروچی بی این میں نام بلوچ نیشنل یوتھ موومنٹ بی این وائی میں نام سرا آوارت تھے مروچی 38 سال وزگا پد ہم بی این ایم نا یو کا بی ایس سوے لیکا ہے راستے پشت پدند بلکہ بلوچ آجوی جہدا چدرسم پیسرند بلوچ زرمبشت تہا بازن شستو ہی رتکگ بلے بی این ما ہروادا راستیں کش گچین کرتو بلوچ زرمبشت زندگ داشت سال 2003 شہید فدائے شامیری اپد وادی بی این میں آروچی ہرچی راشون استتند آچا زرمبشتا برگشتند پوائے ہمیں لوٹت کہ چدو دیم راجدوست سیاست گارو گمسار بھی بیت بلے شامیر واجہ غلام آمدہ وتی آروچی راشونانی گپ نظر تو فدائے لے کا زندگ داشت 9 اکتوبر 2003 شامیر واجہ غلام آمدہ بی این میں باجادار کے جار پر رینت ایروچا پریس کانفرنس کو اوگشت کے بی این ایم وتی لیک ہی بنیادانی سرا برجمانیت شامیر واجہ غلام احمد و آئی ہمراہانی گپ تچکت آئیں گشتگت وادی 24 دسمبر 987 چا بی ایس و گیشتگیں سیاسی کارکنہ بی این ایم آروچی نام بی این وائی امت پتہ 989 بلوچستان نیشنل موومنٹ نام ایرکنگ بھی رندا بلوچ نیشنل موومنٹ 987 وادی کے بی این ایم جوڑ بیتا آئیے مول امی بیتا کہ بی این ایم بی ایس وے دراج پندین جوہدا یکشل برجا داریت بچہ کہ بی ایس وے نو دربران چا بی ایس و پد کے گیشاں چوشیں گلے نیستیں کہ اب بی ایس وے لے کہانی پدا وطی اما سیاسی لے کہاں دیما برت بکنا بلوچ زرمبشت تہا آجوی زرمبشت تہا سیاست ہورکی ہے سندھ آپ اور کنک بھی بیت بلوچستان چا پاکستان زورگریا او بلوچ راج چا پنجابی بالادستی در کنک بھی بیت فدا حامد راشونیا انچیں گلی بنیاد ایر کنک بیت کیا اجبر چاہے چیز ریابن نبی چا ایک چیز مترسیت امودا کہ بلوچ سیتنت بلوچ سیتانی پاریزگا چا کسا ریابن مبی بلے چاہیے شامیری پد راشونا ایلی کا یلادات چاہیے برگشتن و پاکستانی پارلیمانی سیاست گچین کو بلوچ راجہ پاکستانی پارلیمانی سیاست نمن نتگت بی این میں راج دوست راشونا وتی لے کہے پدا آنسا کے مزنی نہادی داتک مزنی باہی داتک راشون واجہ غلام احمد زور بیگوا کنک بود بلے وادی کے آیلا اشداد پدا ہم چاوتی لے کہا پد نہ کنزت چاوتی راہ پد نہ کنزت بلکہ چھ تو گیشتر کارے کو پمشکا 9 اپریل 2009 لالا منیر و شیر محمد پجیگا شامیر کنک بود واجہ غلام احمد شامیری پد بلوچ زرمبشت تہا
وطما وتی ناسیلی ودی بیتن مردمانی گروچیل بندات بیت ارجکی روٹگا کے منی گورا گیشتر وسواک بیت لاتے مردما پسند و ناپسند بنیادا کوشش کو کہ وتی پسند مردما بیاہن دیما راشون جوڑ بکنند بینم ہم چائشیا سہن مند بود بلے گلے اما کے لیک ہی باس کتنت آیا گوں ہو پارا گوں داشتا گوں سسائی رستمیا بزنگو فکری بالگیا بلوغتا دیرچاریا اس دراہیں جیڑا گوازین تن اوپار کو ایمیان لاتے انچے واق استن کہ آ راجمستری ادارانی منوک نہا آ گل منوک نہا آیا وتی ناسوبی اچھی کے وتی کارپدانی بنیادا آ بیسو بتنت آئینی گل پرست پروشا ہم آچتن تانی کار دیمان رو گاتن آیا کوشش کو کہ آمی میارا بیین میں سرا بلڈن تو یہ بوشنت کہ ادرائیں کار بیین میں کتگا رسانک در تہا دروگیں گپے شنکو دروگو دراش بنداتش کو راستی چیرش دات دروگ بستش بلے بیین میں اے اڑانی تہا وطارا مان ندات بلکہ وتی سرجم دل گوش وتی منزل نیم گا کت ناگی کی جابرانی تا ہم بیین میں 2010 2004 و اپریل 2022 اما کے دو دے استد راجمستری جمہوریت ابرجا داشت او وتی من دے راجمان پترے نہاد لوٹائن تنت گچینی 2000 اپریل 2022 راجمان پتر پگلا یک انچے کشکی نوکی جوڑ بود یہ روچا گلے باس کا یہ گپ منارنت کہ بی این ایم نوکی جاورانی پدا وطر رجین کے بودش دارت آئین تہا مٹی آرگ بیت گلے اگدہانی تہا مٹی آرگ بیت تو یک نوکی پندیا راہ کپتین چاہی راجمان پترہ پد بی این ایم گون نوکی توان مندیا چست بود گلے لیکا گیشتر شیشارو چھتر رنگیا دیمات کنت مروچی ہم مردمی بنیادہ بلوچستان آجوئی جہد بی این میں بنوکی لیکا انت ادارہ جوڑ کنو کو سیاست کنے کے راہ بند زور اے راہ بند بنیادہ مروچی گلے تہا مردمی اگبالانی پانک جنیں گل وانو کو زانگے ترہمگی بزن ادارہ آئی ٹی انفارمیشن اور رویدگی ترامگیج اور کار کنگام چوشی مدینست بلے اے ترامگیجاں وتی کارکردگی بنیادہ پگلا نو کی راشواس کت آیو کی سال 2026 بین میں دگا راجمان پتر یہ سال بھی او دا نو کی منزل میں ودار کنگانت شامیر واجہ غلام احمد ایک وشتن مروچی ہم مارا راشونی کنت بی این ایم لیڈرانی گل نہنت کارکنانی گل انت ہمیں سساحت کیشی بنیادہ آیا وتی سیت سیاست نکو آ لباں چیر نتر رینت بلکہ آیا راجی سیتا نرا دوست کو سکی وہ پار کرتا اوتی سہا ندر کرت مروچی باسکانی یہ ذمہ واری انت کہ ہا مٹ ویتگین جاوران شری رنگا بیچارن تو بوہانت وتی سرپانی تہا ام سنتیو امہانگی برجا بیدارن گلا فرسانی رنگیا یا کنچے وڑیا کہ گلے کارانی بنیادہ چیزی بیویت آشوبے تچ کے راہا گلا دیما بگرنت بی این ایم آشوبی گلے بی این ایم کرد انجیوزا نی پیمم نبید
مبت بلکہ لیکہیو سیاسی زرمبشتی پیما بین وتی کردا پیلو بکنت ما دراڈیها بین میں بہگ چیشیا جہانی تکا گل پرکار ویتر چیئرمین ڈاکٹر نسیم راشونیا گلا صحرائیں صوب مندی رسے تک مروچی بلوچ راج توار سرجم جہانہ جگ سگائیں ای صوب مندیانی برجا دارگ وتی ترانگی جان دارگ انت استحکام آرگ جست و پرس کنگ احتساب او وتی سرا ود شرگداری کنگ کو تنقیدی ای میں درسانی ذمہ واری اے ہمارا بندند کے ہر وعدہ شاہمیر واجہ غلام آمدہ ہر وعدے کے ما گوائی نشتگیں گوائی گا پتران کو تک آئیے مہرامی چیزا نے سوچ داتا جست پرس وتی سرا ود شرگداری کنک بی این ایم ہما گلند کے سری برا چدرسم پیسر بلوچستان آجو یہ گپ پی جتک مروچی مانا یو کا شہید فدا احمد تو شہید غلام احمد لے کہانی پشت پدیں بلکہ ماں واجہ عبدالعزیز کرد یوسف عزیز مکسی اور بی ایس اوے دراج پندانی ہم پشت پدما ہیں مارا گومتی لے کہی پوتوی گومتی تچ کے گانگی جانی پارستا ای ماں ناری نگین تو پیش داری گیند کہ ماں ای مزنے مڈیے وارث بہگے پشت پد بہگے مہتائی بودشتہا کہ ماں ای مزنے مڈیے پشت پد دے بلوچستان آجو بات بی این ایم وتی جوہد تہا صوب مند بات